جیکب آباد ءَ گوستگیں روچ ءَ بیگواہ بوتگیں دو پولیس کارندہانی پولیس ءَ بازیاب کنگ ءِ دعوی کتگ۔ اے درگت ءَ پولیس ڈیپارٹمنٹ ءِ جہگیر دمگاں آپریشن مروچی پنچمی روچ ءَ ہم برجاہ انت ءُ دزانی بازیں پناہ گاہے ہم پروشگ بوتگ۔ اے درگت ءَ جیکب آباد پولیس ءِ رپلکار ءِ جاری کتگیں پریس ریلیز ءِ ردا گوستگیں روچ ءَ جہگیر ءَ جتگیں خالد نواز پکٹ ءِ سرا دو پولیس کارندہ دزاں بیگواہ کتگ۔ ہماہانی بازیابی ءِ ہاترا پولیس ءَ جہگیر دمگاں آپریشن بندات کتگ، گڑا دزاں بیگواہیں پولیس کارندہ ءَ را یک جاگہے ءَ چہ دومی جاگہ ءَ برگ ءَ بوتگ کہ ہمے دمان ءَ تیرگواری بوتگ۔ دزاں بیگواہیں پولیس کارندہ نور نبی بٹی ءُ شمس الدین کھوسو ءَ را یلہ داتگ ءُ تتکگ انت۔ چوش کہ بیگواہیں فرقان سومرو ءِ ہمراہی ءَ بلوچستان پولیس ءِ شش کارندہانی بازیابی ءِ ہاترا پنچمی روچ ءَ ہم آپریشن برجاہ انت ءُ دزانی بازیں رہائشگاہے ہم تباہ کنگ ءُ سوچگ بوتگ۔ بنشون ردا گوشگ بوگا انت کہ کارندہ ڈیل ءِ درچ ءَ بازیاب کنگ بوتگ انت۔ ڈیل ءَ دزانی دستگیریں زالبول رہا کنگ بوتگ۔ ایشی ءِ بدلہ ءَ پولیس کارندہ دزاں آزات کتگ۔ وش نیوز، جیکب آباد۔